محمد السلام عليك يا رسول الله السلام عليك يا رسول الله السلام عليك يا حبيبي. Salam alaikum, j'espère que vous allez bien. اليوم جيت ندير لكم بقلاوة turque avec la pâte à filo. Comme ça, la pâte à filo, on se trouve dans les magasins turcs, dans les grandes surfaces. Comme ça. Elle est facile à faire. Pour هاد البقلاوة يلزم لنا la pâte à filo. عندنا ici 500 grammes de amandes. كيما تحبي اموند بودر ولا كاوكاو اللي عندكم. لهذا اللوز عندنا درت ici 500 درت 150 غرام دو سكر كيما راكم تشوفوا. عندي du beurre fondu ou du margarine, du pistache مرحي. عندنا le miel, fleur d'oranger. et هنا عندي un morceau de bois. Je l'ai filmé avec le papier film, on va utiliser. On commence avec les amandes. نخدموا les amandes تاعنا. انا قلت لكم درت 500 غرام، تقدروا ديروا 250 كل واحد واش المقدور تاعو. نديروا السكر. بعد ما فتحنا لا بات فيلو on a ouvert, on prend deux feuilles زوج ورق منها. Et on couvre le reste, sinon تيبسلنا parce qu'elle est trop fragile. نحطوها هكا sur le côté, نغطوها avec un torchon comme ça ونبداو نخدمو. كيما راكم تشوفوا قلت لكم deux feuilles. On a pris 3 ici. نحوها, on prend 2. نبداو نديرو المارغرين تاعنا. ندير فوق la pâte bien étalée. هنا بعد ما on a étalé tout la pâte تاعنا avec le beurre كيما راكم تشوفوا. عندنا ici le bois هذاك اللي درناه و un petit bâton كيما راكم تشوفوا. غلفتو papier film. Maintenant je le plie comme ça. Et on dirait les amandes تاعنا. نديرو tout le long comme ça. انا هنا بنتي راهي دير، راني نعاون فيها. Et après, je commence de نبداو نلويها. On commence de rouler la pâte تاعنا et on serre bien. والباطون هذا حيعاوننا. معليش اذا خرج لو غران سي با غراف. On fait le deuxième modèle باش نزيدو نشوفو. كيما قلت لكم on étale la pâte à filo et toujours on a pris deux feuilles là. Après on a étalé la pâte à filo, on utilise le bâton, on plie. On met les amandes. تقدري ديري البيستاش، هي نورمالمون تجيب البيستاش مي حنا درناها بلي زاموند.
ندير tout le long تاع الباتون. Après on commence de plier, de rouler plutôt, et on serre bien, on زيرو مليح. Franchement, la recette سهلة, facile à faire, même pour des invités ou pour sahra, soirée ou la haka. Après, on serre les deux côtés باش نديرو une forme باش يجي on dirait plissé كيما كنتو تشوفوا. نجيبو لو بلا تاعنا نديروه نحيها من الباطون جو لو سير نكمل البقلاوه تاعنا ابري جو مونطر. هنا ونا فيني لا بات تاعنا. ابري نزيد ندير فوقهم البيغ فوندو ولا المارغارين نديرها au four à 180 واحد 20 minutes. ابخي نوريها لكم كي نخرجوها من الفوغ. هنا كيما كتشوفوا خرجناها من الفوغ. انا قسمتها هنايا، هي سي ميو تقسميها قبل ما ديريها الفوغ، انا نسيت مي سينون تو بو الفيغ ابري. وهنا عندي الميال تاعي بارد ونبدا ندير عليها العسل. نسقي كاع نخليه ابخي هو يشرب. انا عندي هنا بيستاش مرحي، تقدري ديري او ميليو ولا ديري في لي كوتي. انا ندير في لي كوتي. نديرو هكا مادام العسل سخون باش ساكل. هنا لي دو كوتي من ومن. on a fini, on laisse le pistache collé يلصق لنا ونحوها tout à l'heure après نوريكم dans l'assiette. هنا البقلاوه تاعنا راهي واجده، درتها لكم اتابل ايسي. هذا لو جور دو نهار المولود، حطينا لي غاتو ميال وها هي البقلاوه. جاسبر كو تعجبكم. ما بقى لي غير نقول لكم صحتكم و